استعمال غذای سالم میتواند گروی حیات سالم باشد. میزنم توار به چوبی خاک. از انتخاب درست محصولات خوراکه و بیشتر و خوبتر استفاده کردن میوه و سبزوات تر و تازه برای سلامتی اهالی مساعدت میکند. کم تا که کار تو خیلی میده داشت بود. همین نقطه را به نوبت گرفته برنامه نوی لذت خان دیار پیشنهاد شما هموطنان عزیز. نشونیدم نگوید، نفهمیدم نگوید، ندیدم نگوید. امروز برنامه لذت خان دیار از حصار شادمان پیشکشی شما میگردد. حصارم ای ملک زرنیسارم، قلعه زیبا داری، میلتی بننگ و آرام. حصار شادمان و کهندیار دیده و دل کس از تماشای منظره های دلربای حصار زرخیز لذت میبرد. دقت تمام سیاحان را قلعه قدیمه حصار به خود جلب میکند. خاصه از طعمهای با لذتش اشتها دوچند میشود، مخصوصا آش پلو قلعه که این را قهرمان ما همین خیلی نام گذاشته است. آشپزان چیره دست با طرز مخصوص یعنی آماده میکنند که بسیار بالعزت است. در خاندانی که ما تشریف آورده ایم جای افسانوی بوده، خاصه دقت کسب را به دوری ها میبرد. برای آماده کردن آش پلو چی محصولات صرف می شود؟ از قهرمانی برنامه پرسان می شویم. برنامه لحظت خان دیار از حصار شادمان پیشکش شما. خب مرحمت لحظه اون است که یعنی گیگین تازگی را باید رعایت کنیم. خب در این حالت یعنی مقصد از اون است که تمام جوانای امروزه ما، فرزندای ما، نوزای ما باید یعنی این حالت ها را رعایت کنند. مرحمت. تشکر. خب از اون که ما گفتیم محبت را زیمایی باید آموخت که عذابش برون آری میرد. با محبت زندگی برنامه لحظت خان دیار از حصار شادمان از چایخانه شام قلعه پیشکش شما میگردد. و امروزه مهمان ما مهراجدین اسایف برادر عزیز خوش آمدید. تشکر شما خوش آمدید. قهرمانی که در برنامه ما اشتراک میکند برابر این قهرمان ها منم کوشش میکنم که مهارت خود را نشان دهم یا که آموزم. تمام حیات زندگی این آموختن است. نور دیده تاج سر. خوش آمدید. سلامت باشید. برای مهر و محبت زندگی، وطنداری، مهر و محبت والدین، پدر و مادران مهربان، برادری، دوستی، برنامه لحظت خان دیار پیشکش شما میگردد. یک لحظه از اون مهارت و از اون دانشی که مهراجدین اسایف دارند ما هم سبق هستیم، جای پوشیدن نیست. در بابت تمام‌پذیری هم ما میتوانیم که همینجا همراه باشیم. مهر و محبت زندگی، خانداری، دسترخوانداری و پختن خوراک‌های ملی را از والدین عزیز آموخته ایم. به یاد میآوریم همون لحظه هایی که ما از دسترخوان مادر نان خوردیم، نان شکستیم و پختن طعام ها را دیدیم و آموختیم که چگونه مادران با مهر و محبت برای فرزندان طعام آماده میکردند. بله. و همون ذوق و همون و از گفته بزرگانم بله همون ذوق و همون انانه ها باز ما را توانست که در همین زندگی در همین جوده یک ذره تکان بخشیده باشد. بله. با قولی که به کنجی صندلی بنشسته شبها مادر پیرم، تو شاید جامعه دامادی میدوزی بس هست نیت
ки рӯзи тӯй дида дар қади ман бишкани армон бубинӣ то ба ранги нав ба ҳусни нав ҷавоният. бале ҷавонӣ як раду барқ аст мегузарад, вале аз тамоми он тамошобинони азиз, ҳамватанони гиромӣ ки моро ин лаҳза тамошо мекунанд, ин як муҳаббати зиндагӣ аст ки бод мевазад ва сафедӣ бидед ки аз дастурхони мо ба ҳар су парвоз мекунад, ягон ҷои пинҳонӣ нест. ин ҳама аз муваффақият ва меҳру муҳаббати зиндагию ватандӯстӣ ватандорӣ ва давраи соҳиби истиқлоли ҷумҳурии Тоҷикистони азизи мо аст. бале ва аз ғазали бузурги яъне гузаштагон меҳрозин асои барномаи моро оғоз карданд. бори дигар хуш омадед. саломат бошед. саломат бошед. чӣ хӯрок мепазед? хуб, насиб бошад бародари бисёр хуби мо ҷамшедҷон, мо метавонем ки имрӯз барои омода кардани яке аз таомҳои машҳуру номдори миллӣ, яъне ки оши палов бо шумо дар ин ҷо дар суҳбат бошему дар омода кардани ин хӯроки болаззат мо тавониста бошем ки як лаҳза ба хонадони мардуми тоҷик бозам як хушию ҳаловату роҳат бахшида бошем. бале меҳрубонист ки ба дидори шумо расидаем. мақсад аз ин барнома он нест ки мо хӯрока омода карда метонем. мақсад аз он аст ки хӯрокҳои миллия ҷавонои мо навхонадорои мо омӯзанд. яъне дар тамоми дунё имрӯз куҷое намеравед ош худаш мебахшед асои. бале бо дар баъзе ҷо мерем навиштан ош ҷамъи як яъне аломати вай мондагиан зарб як зарби як ба як да яъне ки ҳама ин оши мо чанд ба чанд аст ин намефаҳмам чӣ мешавад. ин оши мо шумо чанд ба чанд мегӯед, 10 ба 10 мегӯед, 5 ба 5 мегӯед, лекин мо бояд ба мардуми азизи Тоҷикистон тарзи дуруст ва ғизонок омода кардани ҳамин таоми миллиро бояд фаҳмонда тавониста бошем. як дӯст ҳозир аз сабабе ки мо вақти барномаро нагирем, пеш аз он ҳамаи маҳсулоте ки барои оши мо яъне дар ин ҷо лозим аст омода карда шудааст. фақат лаҳзае расидааст ки мо бояд ба дег оташро тафсонем. алоб монем. ин ҷо равғани яъне растанӣ, дар бораи мани равғани зағир, равғани пахта, яъне ду равғане ки дар ҷумҳури мо хушбахтона ҳам пахта ва ҳам зағир вобаста ба фасли сол яъне корида мешавад. бале ғизонокӣ, яъне ин равғани зағира аз ҳамин субҳидан бомдод дар чӣ истода мебаранд? равғани зағира дар кадом хӯрокҳо? дар гарсӯз, яъне ордов мегӯем, ширбирин, боложда дуруст, отала, дар шакароб, ҳатто дар тухмам бирён мекунанд. ҳар кас ба завқу шавқи худ бале истифода мекунанд ҳамин намуди равғанро, зағирро. ҳолати бисёр хуб дар ҷое ки гармӣ аст ва ин гармиҳом хушбахтона барои сарҷамӣ аст. яъне табиат дар пеши дониш мум аст гуфтанд. вақте дар пеши гуфтааст беақлӣ бошад, ҳар як фард бояд омӯзад. барои омӯхтан яъне алоб яъне оташ ҳаст, равған. хуб ин лаҳза шумо доштаистед ҷамшедҷон, то он лаҳзае ки равғани зағир таспида гирад дар дохили дег. бале аввал равғани зағир ош шавад. саломат бошед. аввал равғани зағир. аз оне ки масалан баъзе имрӯзҳо зиндагӣ ҳамин аст. ба ҷавонҳо бисёр вақт боварӣ надоранд, боварӣ нест. мегӯянд ки биравзи таҷрибаи рӯзгор баҳра бигир, ки баҳри дафъи ҳаводисро ба кор ояд. шумо ба фикрам чанд сол шуд ош мепазед? аз давраи донишҷӯӣ агар хато накунам, ва баъдан дар фаъолияти корӣ дар чанд ҷое ки мо фаъолият доштем, дар онҷо ҳам гоҳ-гоҳ рафиқо хоҳиш мекарданд мо барои омода кардани ҳамин таоми миллӣ як каме ғайрат доштем. бале хуб, ана кунун дар бораи масалан
اینجا حسیبی که با بله، این- خودساز یعنی بله این قزینم دارد قزینم یعنی که دارد. در خوراک یک ملی استفاده میبرد خوراک ملی. خب، دوم این تخمی تخمی بدانه محصولات خود تاجیکستانی بله عزیز تخمی بدانه ما که امروز در تمام گوشه و کنار تاجیکستان یعنی بله. فابریک‌های پرنده پروری باز در یک کنجی همون فابریک‌ها بدانه میپرورند و از تخم و از گوشت همون بدانه میتوانند استفاده که میبرند. استفاده برند و خب این محصولات نخود خودی که بله تاجیکستان بله محصولات همه محصولات تاجیکستان است من این مویز این هم مویز. برای یعنی که خوشمزه شدن همین طعام ملی بسیار مساعدت میکنه مساعدت. خب یکی اینجا زیره هست زیره خب همه محصولات های تاجیکستان خب نمک نمک یعنی بود نمک نمک. سرخه این بیا نمک مخصوصی هست که در خود همین نوعی بله بله حصار بله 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 یعنی استحصال کرده می شود این سبزی طبیعی یادناک است بله بله. این محصولات خب سبزی سرخ سرخ خب اینجا سبزی زرد هم دارد یعنی که امروز میتوانیم که از همین محصولات از دو نمودش استفاده برده سلامت باشیم. باشید یعنی بسیاری برای چی سبزی زرد سبزی سرخ میگویند یک سیره برای من گفتن برای همه مخفی نباشد که در سبزی زرد شیرینی خیلی زیاد است برای خاطر این استفاده میبرند که ویتامین های زیاد دارد یعنی در ترکیبش گلوکوز زیادتر است بله این باشد ویتامین ویتامین دی آ. تمام بله. یعنی که این اگر انا استفاده کنم کنید، اینجا یا در در طرز خامش هم اگر استفاده برید یعنی برای بینایی چشم هم فایده دارد نه. من شما دیدید یگان وقتی کدی؟ من همین جانور است که زرگوش با عینک گشته است نه روغن تصید بیاید روغن دیگر رو اضافه من مرحمت من راست یعنی- وقتی خب، خوراک روغن زغیر کمتر هم- و روغن زغیر هم علاقه آماده شد ما میتوانیم که روغن رستنی احتمال پخته با را روغن در علو ناندازید استفاده بریم اصلا. نه شما روغن علو بدن رو شما زیغ نشوید جمشید جان همش تحت نظارت است خب من ما یک چیز روغن نفهمیدم. پخته هم الوه کردیم شما پخته الوه کردین که برای چی برگردونده تو برای کی جمشید جان ما همه محصولات رو خب به نظر گرفته یعنی که همون چند کیلو برنج چند کیلو گوشت سبزی استفاده می شود خب. وابسته به همون روغن استفاده میکنیم و معلومات دیگر همین که خب. استفاده روغن زیاد برای سلامتی انسان شما میدانید که کمک ضرر ضرر هم دارد. دارد یعنی که در خلسترین دارد خلسترین دارد یعنی آدم رو شما میتواند که شما میدونید پیدا جهاز شدن- یک چیز به خاطر آورید در تمام برنامه ما این رو باز تکرار میکنیم مقصد از برنامه ما پیشنهاد کردن برای شما هموطنان عزیز شما کجا رفتنی من همین اول تفکیر. روغن تصفیه دلکه خب من رفتن ما میتوانیم که شما رفتن گیرید گوشت یعنی علاقه- مقصد از این برنامه اون است که استفاده. امروز که فربه شوی در تمام دنیا از آن جمله استفاده بردن خوراک هایی که یعنی در سلفان های پلی‌اتیلنی و یعنی برای زیان دارد برای رفتیم، سلامتی هر یک شخص مقصد از همین برنامه همین است که خوراک های ملی را در وقتش استفاده بریم بله. قهرمان های ما در برنامه ما اولیه زن ها می شوند مرد ها می شوند با مرد ها میگیم چیل هنر کمای یکی زن های ما به درجه با هنر هستند که چون که در تمام گوشه و کنار جمهوری نایه ما مهمان بودیم شما چی ایلاوه کرده دوزی ما من همون یک دو استخوان پاره که کم کم گوشت داشت راست گپ جایی که اگر همچنین استخوان وای باشد اینجا روغن وای استفاده بردیدن شما گوسفند میتوانید که بله یعنی در ترکیبش خلسترین ندارد نه بله یعنی که اونجا با علاوه روغن زغیر و روغن پخته اینا همش موافقت میکنن موافقت شما میکنن باید کافتن گیرید از من خب بله دیگه محصولات تیار کردن گیرید در این حالتی که من یعنی صاحب دیگ شدم شما میتوانید یک با مهربانی یک شعر یا یک غزل را تقدیم کنید اگر دیروز من یک جا خوراک پختم استفاده یک پیاله چای بله دیروز یک جا ما خوراک پختیم شما دیگه کافتن گیرید کنی ها یک بانوی هنر گفتن که وقتی خوراک با محبت پخته می شود اسایو با محبت وقتی خوراک پخته می شود بسیار با مزه می بیاید بله من برای که می‌خواهم برای سرچشمه محبتی وطنداری دوستی سرچشمه همین پیدایش همین عالم خب. و آدم آها محبت است در این باره میخواستم گفته باشد از بزرگان از استاد لایق شیرعلی زندگی مهر و محبت یک غزل بله. چه می شود بهترین می شود خب
ҷамшед ҷон, шумо шеър гуфтед, а? бале биёед хай имрӯз ки дар сари хӯрокпазӣ қарор дорем, дастурхони миллии тоҷикӣ, мо дар ҳамин маврид шеъри устод Хайрандешро ҳамин ҷо замзама кунем. чӣ хел? беҳтарин мешавад. шиштанӣ дорад сари дастархони тоҷикӣ, вай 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 мазза дорад хӯрдани як бурдан нони тоҷикӣ. эй биё бо ҳам даромезему сар боло кунем аз замини тоҷикӣ то осмони тоҷикӣ. офарид э моҳу хоку обу э ҳаво, бале маснавии маънавӣ рӯҳу равони тоҷикӣ. шоҳнома гуфтан осон нест дар аҳди гадо, ҳаст лозим қудрату тобу тавони тоҷикӣ. умр бошад оқибат рӯзе ба ҷое мерасад, доду вою нолаву оҳу фиғони тоҷикӣ. хайрандешо ғазал бисьёр мегӯӣ чаро, мазза дорад шеър гуфтан бо забони тоҷикӣ. саломат бошед. мероҷдин бародари азиз, бори дигар хуш омадед ба барномаи лаззати саломат бошед. мақсад аз барнома ҳамин аст ки яъне фарзандои мо, ҷавонои мо омӯзанд. яъне вақте ки зербак омода шуд, биринҷро бояд чӣ кор кунем? биринҷро бояд тар кунем. шумо вай кунед ҳамин ҳолата, яъне биринҷа вай ҳолати тар карданда, ҳамин ҳолат биринҷа тар мекунем барои омода кардан. дар ҳолатҳое ки хӯрок мепазанд, ман бисёр аз модарҳо, хоҳарҳо, бонуҳо мебинам ки суруд мехонанд. яъне мардум аз донистани шеъру суруду таронаву хонданашон ҳеҷ вақт ба фикрам хафо монда нестанд. чунки хушбахтона миллати мо як миллате ҳастанд ки миллати фарҳангӣ ҳастанд. бале хушбахтӣ дар он аст ки шумо масалан дар як оила калон шудед, чанд фарзанд будед оилада? дар хонадони мо 9 бародар, 9 акаву уко ва 4 апаву хоҳар. дар ҷамъ 13 нафар. 13 нафар. ина бинед лаҳзаи хушбахтӣ аст ва то ҷои маълумот дорам, чунки ҳамсабақ ҳастем, падари азизи шумо Шодравон дар Низомиддин Асоев дар соҳаи алоқа буданд, яъне ки ҳамин соҳаи радио, телефон ки дар даврони шӯравӣ хеле фаъол буд дар ҳамон маркази он вақтаи деҳаи мо зиндагӣ мекардагӣ, ҷамоати деҳоти Мирзоризо, унҷо колхози Москва даврои шӯравӣ. падар дар он ҷо як радиозули хурд буд, унҷо радиоҳои ҳамин деҳаҳои 18 деҳаи ҷамоати Мирзоризоро, яъне ки унҷо радио пахш мешуд ва телефонҳо буданд, хатҳои телефон буданд ки ҳамавақт дар фаъол буданд, хеле фаъол буданд. роҳбарӣ доштанд. телефонҳои ноқилӣ он вақт хеле номар буд он вақт. ва хонадони мо раҳмати модарам рости гап хеле хӯрокҳои лазиз, хӯрокҳои миллӣ омода мекарданд. ташаккур. вана мехостам деги модар ҳамеша дар ҷӯш буд. ана мина мехостам ин лаҳза ба хотири тамошобинони азиз, мухлисони барномаи лаҳзати Хони Диёр, шумо ҳаминро гуфта бошед ки яъне бо 13 фарзанд дар тӯли масалан ҳафта 10 рӯзи аввал ё ки як моҳ чӣ хел хӯрокҳо омода мешуд? як хӯрок не, албатта хӯрокҳо рангин буданд. аз суб агар сар кунем, ширбиринҷ, гарсуз, хоб ширчой буд, хоб ана хӯроки отала буд, оталаи сафед буд ва сурх буд. як сафедаш бо шир омода мешуд, оталаи сурхаш бо ширинӣ ки аз тут омода мешуд. модар бо ҳамон ширинии тута илова карда отала мепухтанд. ва имрӯз суол кунем ки бо ширинӣ яъне отала омода карда мешавад, шояд баъзеда ҳайрат монанд. ман ҳамин чиза то ҳоло истифода мебарам. ҳар вақте ки завқа шавқ ё ки хоҳиши бачаҳо шуд, модарашон омода мекунанд. баъд аз он шӯрбо, оши бурида, оши тупа, мастоба, шакаро, қурутоб, ош, тарғарфа буд. баъд ҳамин хел вақте ки модар дар дегдон нони гарм мепухтанд, хамир мекарданд бо 2-3 зани ҳамсоя. ҳамин хел ман аз мактаб меомадам, сурудхонон, шикам гурусна. кадом суруд? ба хотир биёяд, агар одами гурусна кадом суруда мехонад? аз мактаб меомада кадом суруда мехонад? барача о барача,
калачаат кадуча, ду чашмакат олуча, ин лабакат гулбарин, он лабакат гулбарин, овозаки ширинат, овози ҷамшед барин. саломат бошед. Аз оне ки дар хӯроки имрӯзаи мо яъне чанд фоиз аз гӯшти барача асту? бале, ман ба ҳамин хотир ҳамин авай кардам, ҳазл кардам. Шумо аз ман наранҷед. гӯшти govам ҳаст. Не, бале, инҷа гӯшти барача ҳам ҳаст, як қисмаш гӯшти govам ҳаст. дар кадом ҳолат қарор дорем? дар ҳолати баъди чанд дақиқаи дигар бояд дар ҳолате ки баъди аз 2 дақиқа гӯшт илова карда шавад. бале, мана аллакай пиёзи мо яъне ки ранги тилочаранг шуд, хоб тилочаранг шуд, яъне барои илова кардани гӯшти боқимонда аллакай омода шуд. Бё, ман бигирам. яъне дар ҳолати кани инқадар фарзандӣ асоев дар хонадони шумо яъне хоҳӣ нахоҳӣ маҳсулияти падару модардория инсоният меомӯзад. бале, хонаи мо ба қавли ҳамон мардуми ҳамдиёронамон ва дигар меҳмоно мисли бозор буд. барои чӣ? барои он ки ҳамеша деги модар дар ҷӯш буданд. шукр, хона пурпури меҳмон буд. ба хотире ки навхонадорову ба хотире ки ҷавонои мо омӯзанд, яъне ҳамин 13 нафаре ки модари шодравон меҳрубони мо ба воя расонданд дар бораи истеъмоли хӯроки яъне додани шири модар ва баъд аз он чӣ омода мекарданд ки масалан фарзандои чихел бибинед аҳли оилаи шумо ҳаман бардам ҳастанд. шири сунъӣ истифода набурдианд. хоб то он ҷое ки ман дар ёд дорам, ман надидам амина ва ба ҳамон келинои хонадонам ҳам хеле тавсия медоданд ки ҳеҷ вақт шири сунъӣ истифода набаред, ғизоҳои солима истеъмол кунед, яъне ки на бо чою дигар чизое ки барои меваҳо баре дигар ҳама шурдаи оби меваҳо ба шарбати меваву дигар чизое ки дар хона омода мекарданд, яъне ки барои пайдо шудани шири модар он мусоидат мекунад. хоб тавсия медоданд ва истеъмол мекарданд ва кӯдако солим ба воя мерасиданд. бародар ҷамшедҷон, шумо медонед ки хоб кӯдакои навзод бояд то 6 моҳагӣ мувофиқи тавсияи духтурон то 2 сол аст. ҳамин хел. лекин агар шароит набошад, ҳатман бояд то 6 моҳагӣ шири модарро истеъмол кунанд. агар ягон камбудӣ шуду аз ҳисоби шири модар метавонанд ки яъне ки картошка манамин маҳсулоти ки бисёр дар тоҷикистон киштукораш зиёд аст. картошка ва картошкаро ҷӯшонида майда карда ва метавонанд кам ширинӣ истифода кунанд ва шарбатҳои мева масалан ки дар хона бисёр омода мешавад имрӯзҳо. тоҷикистони мо инқадар маҳсулотҳои тару тозае дорад. дар 4 фасл мева дорем. бале, дар 4 фасл мева дорем. ҳамеша метавонанд аз инҷо шарбат омода карда истифода кунанд барои солимии кӯдакон. саломат бошед. инак ҳолати бисёр хушбахтӣ аст. шумо метавонед ҳама як лаҳза дошта истед. ман ба хотире медорам ки ман об илова карданам дар кор. барои ман бекор намонед. марди сухан ҳастед, ягон ғазал ё чорубоед ё шеър мегӯед, ман ҳам кавгира медорам, ҳам алоб мемонам, ҳам латифа гуфта истодам, суруд хондам. медонед ман чӣ мегӯям? алло шодоб соҳилҳо, бале, ба қадри обҳои ҷорӣ мебояд расид имрӯз. ҳамин обе ки мо имрӯз ҳамин сатилқати оварда назди дег мондему ба хӯрокамон илова мекунем, обҳои мусаффои тоҷикистони азиз аст. обҳое ки ҳамеша ҷорианд ва худое кунад ки ҳамеша ҷорӣ бошанду мардум замин ва ҳама маҳсулотое ки дар сарзамини тоҷикистони азизи мо коштаву кишта мешавад сероб бошанд. бисмиллоҳи раҳмони раҳим. алло шодоб соҳилҳо, ба қадри обҳои ҷорӣ мебояд расид имрӯз ки рӯзе хушк хоҳад шуд. алло зебои маҳфилҳо, ба қадри ҳар чароғи давра мебояд расид имрӯз ки рӯзе аз шамоли ҳодиса хомӯш хоҳад шуд. ҳамеша об ҷорӣ бошаду чароғҳои мо хомӯш набошанд. бисёр меҳрубонӣ аст ки ин мисраҳои устод лоиқ шеъриро ба ёд овардед. ба он хотире ки умари хаёмам фармудааст ва дар ҳамаи имрӯз чорабиниҳо ин 4 мисраро такрор мекунанд. мероҷидин асоёв
این قافله عمر عجب میگذرد دریابدمه که با طرب میگذرد. بله ساقی غم فردای قیامت چی خوری پیش آر پیاله را که شب میگذرد. یک پیاله چای ما اگر ملال این نباشد. لحظه چای کبود میگن تعمی سخنگوی بله رو زیجوشی چای جوش هم این ندا بر گوش می آید که چای سبز روان سازد طبی سخندان را. سلامت باشید من خواهش میکنم همین نزدی وای بیایم اصلا میروزی طبق یعنی بو برنج رو نزدی محصولات های خارجی این طبق این خودی استحصالی یعنی تاجیکستان عزیز ما بله. است که از درختی بفکر چهارمغز چهارمغز است رنگش سیاه است البته از درختی چهارمغز آماده شده است. بله از خاطری که مثلا ما برون رو نمیگریم این طبق است که درون طبق چون که میبینیم چی در اینجا شده در چی حالت هست یعنی چی اینجا جایگیر کردید من بیاید یک نمبر کنیم دیگران هم دونن چی هست خب اینجا من از کبوتی ها خب کبوتی ها است سیر پیاز بله گشنیز چند نمود کبوتی ها قلمفور است خب تورب هست تورب من بودرینگ هست بودرینگ یعنی پومیدور هست سیر پیاز گفتیم سیر پیاز گفتیم بله وای من قلمفوری بلغاری بله اساسش لیمو بله بله یعنی امروز در جامعه ما یک کمبودی دیگر رفته است که فرزنده و جوانای ما میبینیم یعنی قدشون پست نیم قد آمده ایستادن به خاطر سلامتی برنامه ما همین است که از همین سبزیجات و از همین کبوتی ها استفاده برند یعنی ویتامین های امروز خیلی زیاده بله کم استفاده میبرند از همین محصولات که حالا ما شما حالا نامبر کردیم نهایت کم استفاده میبرند. بله جوان‌ها امروزه داخل میشن به مغازه و یک آب نوشاکی خنک بله یک کارتوشکا بیرونی قاق بله این البته با سلامتی اونها ضرر ضرر داره داره. من تا جایی که گاه مهمون میشوم جای پنهانی نیست همین در شما رفته من نمیدونم یا ای خونه همسایه میبرید یا ای تا خونه میبرید یک وای میبرید بانکده نوشابه یا مربا میبرید همین از کدام نمودی میوه ها شما آماده کردید؟ ما از همین تابستان وقتی گرما از آلوچه از گیلاس از آلو از زردآلو از شفتالو و هر چیزی که با ذوق و شوق ما باشه در خانه چی درختی هست از اون استفاده کمبودی شد به بازار رو میاریم سلامت از بازار میگیریم مثلا همین محصولاتی قلمفول بلغاری همینا بعضی آدما میگیرن دور میمونن وقتی خوراک همینا در حالت خام هم استفاده بردن ممکن است که خیلی غذانوکیش بلند است. بله وای چیکار کردن رفتیم سبزی اخمال سبزی بودن خام کجا میبرید این یک سیر است که این در پس اکران میموند جمشید جان بیایید بله هر یک آشپز در حقیقت وقتی خوراک آماده میکند باور کنید نمیگوید که مثلا این خوراک چقدر تیار کرده میشه این خیلی سیروی دارن آشپزها یعنی میروجین اسویف هم سیر داشته ما نفهمیدیم بعدی 30 سالی برادری چیکار کردن اینا داره اوشا کی پخته ایستاده است باشه شما هم یاردم چی شوید فهمو ریختم شا با چیکار کردن بیارید چی بیارم نخوتا بیارید نخود بله نخود این طبقه برید خب نخود رفت نخود با چی مویزه بیارید مویزه بیارید مویزه بیارید نه خیلی انا بینه چی خیلی نگاه کنید مانا میبخشی دیدید نه اینا حالی اینا برید اوزی اینا برید مانا زیره با من تید اینا ایک دوشته ایسه چمو اگر همه خیلی آشپز باشه یاردم چی باشه آش یلمه میکنم بله بله به من کم با یاردم چی بخ بله با خاطرم هست که وقتی زیره را با آش الهه کردن کمتر مولیش دادن در کار بله منم وای کنی الا اینش هم گیری همه جانان در این خاندان همه فیض و احسان در این خاندان برای آماده کردن آش مهروزی نمک بیارید کنی در برنامه لحظت خانیدیار حصار شادمان مهمان برنامه هستند خوشبختانه
خوش آمدید برادری خوبی ما جمشید جان. سلامت باشید. نه تخمه بره دوزی. تخم حالا وقت ساعتش نرسیده است. سراسیمه نشه شما. زنجبیل بیارید جمشید جان. قلنفور بله. چند دانه؟ بیارید یک 4 دانه بیارید. سیر هم بیارید. سیر هم بیارید. سیر پیاز؟ بله. خب خزیه من بیارید. حالت بهترین آماده کردن یا یکی از طعام‌های ملی اوش بله. از برنامه لذت خان دیار پیشکش شما می‌گردد. در آشخانه شامی قلعه. بله انا الان مونده الکی زیربک در جوشیدن در اومد. یه عروسای الانش ساز. ساری شادمان در کردن شده ای مرجان. مرجان. عروس از حصاری شادمان در گردن شده ای مرجان. جمشید جان نفهمیدم. شما در حیاتم یکم بار پخته شدم برای شما. نفهمیدم. اکا اصول استخدام اکا است. برادر همه اوشا کی پخته شده است؟ من اکا برینجا میاندازم برای اوش شین. فراموش کردی ای سری دیگ یک کف گیره. اینا داشته سه لحظه. انا همون سیری گفتگی ولی یک لحظه. من از بیگانگان هرگز ندارم. با من همون مایلش آشنا کن. اینجاش کاری شما. اجازه اگه شما مهمان شما مهمان عزت مهمان واجب در است. حصاری شادمانم. لحظه رسید که برنامه ما به جایی که خروج آماده ساخته مهراج اسایف. برادر چی؟ یک لحظه توقت کنید. توقت؟ آقای گفته شیشتنی داره سر دسترخوان تاجیکی مزه داره خوردن آش تاجیکی. همون مزه یا انا همین دم پرتافتن آش مزه میتید. خوش آمدید مهمون عزیز. با دم گرفتن در کار. یعنی کی؟ چند دقیقه؟ 25 دقیقه. در عرفیت میگن که شوربا را روش بالاش یعنی آش تگش، لیکن خوشبختانه من دیدم که آش شما مانند بالای شوربا بوده است. یه دیگه همیشه گیرید. تشکر. من برنج استعمال نمیکنم چون که برنج طعمش خنک است. تشکر زیاد. اما امروز خوشبختانه این آش شما بالاش خوب بوده است. من برنج عموما استعمال نمیکنم چون که برنج خنک است. رحمت. برادر عزیز، مهمان گرامی، خوش آمدید. طبق مونید. طبق دیگر را گرفته بیاید جا.
шӯрбои рӯш бошад, оша агар то тагаша накобем набинем, мазаша намефаҳмем. Неки як шӯхӣ карда будем. Шумо меҳмон хуш омадед. Таваққа манбате. Оша кашед. به پیر مرا که در بیمانی ҳарчанд که آشپز مهراج احسان شادمانی اینک خوراک ما آماده شد میرویم سری دسترخوان هر صبح وقتی که انسانیت از خواب بیدار می شود باید با مهر و محبت وطنداری و تندرستی خانداری دسترخوانداری و زندگی آرزوهای آینده فرزندان به دیدار همدیگر برسد. امروز برنامه لذت خانگیار از انسان شادمان بود. با مهر و محبت ما می توانیم خوراکی که مهراجین اسویف آماده کردن معمول ترین در روی دنیا یعنی آش پلاو میگویند من میتونم بچشم. خوش آمدید برادر عزیزی ما. بعد همی تیکه اولی شما یک چیز اضافه میکنم بعد نوش جان کنید. خب شاعر میگوید ای عزیزم مهمان را نیک دار. هست مهمان از عطای کردگار. مهمان روزی خویش می آورد بس گناه میزبان را میبرد. هر کی مهمان را گرامی میکند کوشش در نیکنامی میکند. امروز یک کوشش نیکنامی بود در خانی سرزمین باستانی حصار شادمان. قدمتان نوری دیده تاجی سر نوش جانتان باشد همین آشی پلاو. تشکر. این است لحظه خوشبختی که عزیز بزرگان ما گذشته های ما که دست به قلم هستند نوشتند برای آینده ما و شما که خان آباد و خوشبخت و تندرست و مهربان باشیم. تا برنامه آینده لحظت خانگیار خیر.